палки ор асе четрипалан дал шонгур ор асе пайна земен павте кяжи хиндустан лог асе бей дуи ми лайк зир зир карни исле че кашири хинген байр гузариш има карна ке ат панстри эйс пет крю эхтижаж кяжи кашири пет ши иман дуим зулум хиндустан ке тарп карна исле чузба تمام کشیر ہندین بائن کیو جوانن لکٹن کیو بڑھن چوز بو گزارش کران کہ آت پانستر ایس سے گسن چھیڑ چھاڑ ان کرن کی یز دپا ترہات ستت لاغو آمد کی سائن کشیر منز کرن یہ چو ایس کشیر ہند خطر بہتر اس لیے آت سے گسن چھیڑ چھاڑ ان کرن کی تل گسے کوشش کرن کہ وچ پیٹ نیرون احجاج کرن گچن خون ریزی ام کھت سر سر کیازی اس یمو تم سیت ظلمس مز ہین اگر ات سیت چھیڑ چھاڑ آئی کرن اس لیے چوس بہ تمام بائن بزرگن دوستان رفیقن گزارش کران کہ ات پیٹ گسن چھیڑ چھاڑ ہین کرن کیازی یس یہ مودی سرکار آئی یور ہندوستانس مز ایمو کر مطلب حکومت چاہے ہندوستانس کرک یا کشیر کرک مگر ام لگ تمن قانون چھیڑ چھاڑ کرنے یمو قانون سے اس پسمادے چھ گسان بروکن چھن لما کین اس لیے چھس بہ گزارش کران امن بائن کہ تی نیرو ات پیٹ کریو احتجاج باقی وسلام اگر یت آو یہ کرنے چھیڑ چھاڑی کرنے تو تم پت کیا اگر ات سو چھیڑ چھاڑ کر تہد رد عمل کیا روز عوام اگر قانونس چھیڑ چھاڑ آئے کرنا یعنی اے پانسترہ سے یل نہ ایتو منسٹر ہو پرائم منسٹر ہو ات سے چھیڑ چھاڑ کر مودی کون ہے اس کو ساتھ چھیڑ چھاڑ کرنے والا عوام کو میں گزارش کرتا ہوں کہ آپ نکلو اس پہ چھیڑ چھاڑ مت کرنے دو کیونکہ یہ ہمارا سرمایہ ہے یہ ہماری پراپرٹی ہے دفعہ 370 ہماری پراپرٹی ہے کیونکہ ہم کسی کے لائق نہیں رہیں گے ہندوستان والے جو ہے اس قرارداد کے ساتھ چھیڑتے ہیں چھیڑ کھانی مت کرو کیونکہ ہمارا کشمیر جو ہے آپ روز بولتے ہو یہ ہمارا اٹوٹ انگ ہے یہ کشمیر الگ ہے کشمیر ہے اس کے ساتھ چھیڑ چھاڑ مت کرو کیونکہ اتنے منسٹر لوگ آئے ہیں اپنی کرسیوں پہ بیٹھ کے چلے گئے اور اس قرارداد کے ساتھ مت چھیڑو جب انہوں نے نہیں چھیڑا آپ کون چاچا بن رہے ہو اس کے ساتھ چھیڑ چھاڑ کرنے والا اور پچھس گزارش کران پنن کشرن بائن ات سج مدیو ہندوستانس چھیڑ چھاڑ کرنے کے کیسے ترپال کھنڈ بنو نا شونگن خطر نیون امبانی کتیا آسن سان کھت فاروق عبداللہ کس گو فاروق عبداللہ تانہن موٹ میں فاروق عبداللہ سے بھی گزارش کرتا ہوں محبوبہ مفتی کو بھی گزارش کرتا ہوں کہ اس قرارداد کے ساتھ چھیڑ کھانی نہ کریں مودی سرکار کو بھی میں کہتا ہوں کہ اس قانون کو مت چھیڑو یہاں چھیڑ کرنے والے کتنے آئے اور کتنے نکلے اگر اس کے ساتھ کوئی چھیڑ کھانی ہوئی تو کشمیر کا بچہ بالکل احتجاج پہ رہے گا اس لیے میں گزارش کرتا ہوں مودی سرکار سے کہ اس کے ساتھ چھیڑ کھانی نہ کریں کیونکہ یہ قانون جو ہے اگر یہ قانون آج سے 60 سال پہلے 70 سال پہلے یہ قانون ہوا ہے اس قانون پہ دستخط کیے ہیں تو اس کے ساتھ چھیڑ کھانی کرنا غلط ہے
जुर्म है क्योंकि हम कश्मीरी है, हम कश्मीरी रहेंगे। फिर क्यों बोलते हो कि जे एंड के? आप बोलते हो ये हमारा अटूट अंग है, ये आजाद एक मुल्क है, फिर आजाद छोड़ो हमें, हम आजादी पसंद करते हैं। इसलिए मैं बोलता हूँ मोदी सरकार से, इसके साथ छेड़खानी ना करें। बाकी वसलाम।